désir d'être des chevaliers du respect, de la confiance et surtout croire un lendemain meilleur. Pour cela, le comité désigné doit être composé pas de force de contestation, mais surtout d'énergie de proposition et de pouvoir dialoguer dans les domaines économiques, social, culturel, éducatif, sportif et dans d'autres domaines du quotidien du citoyen. شكون هذا الشخص وشكون هذه الشخصة ولا شكون هذا الشاب اللي يجي في هذه اللجنة اللي هي تكون استشرافية، لأن مدرسة بن عباس يعني كل كبير وكل صغير وكل بعيد وكل داني يعلم الانحطاط الخلقي والمستوى الإجرام على مستوى بن عباس والانحلال الخلقي والآفات الاجتماعية والأزمات يعني اللي راها نشوفوها يوميا في جميع القطاعات، في قطاع التربيه، في قطاع الصحه، في قطاع الشؤون الدينيه، في قطاع الامن الى اخره. هناك انحلال وتفسخ للمجتمع العباسي. حتى لما اصبحنا نروحوا دوطر ولايات يعني توصف بالعباس بانها الرائده في الاجرام، الرائده في الافات الاجتماعيه، الرائده في الاختلاف الى اخره. فلهذا لا اطيل عليكم، انا اضم صوتي الى الشيخ عبد الدايم، وهو ان هاد الناس لابد نروحوا لهم ونحوسوا عليهم ونجيبوهم ونحطوا مقاييس معينه ونحلوهم ونروحوا لهم يعني دو بورت ا بورت. انا بدي نقول واحد الكلمه سي هي الحقيقه هذا لقاء مبارك. لماذا؟ لان ابن عباس راه ثاني اولا، ثانيا انا نقول باللي فطرنا روطار بصح سي با تروطار، فطرنا روطار بصح سي با تروطار. ابن عباس الواقع راه قدامكم، ما نهضروش على القطاعات، ما نهضروش على هذا الكوميتي هذا، هذه بادره تاع خير. وحنا في ابن عباس الحقيقه احنا معروفين بواحد النقطه وسمحوا لي على كل حال، كاين بعض منا يهرس كل ما هو جميل، ودقدقنا بعضنا بعض وخلينا ساحه فارغه. هذا الشيء ننتقدوا نفوسنا، اذا كان ننتقدوا نفوسنا ونوجهوا اللوم لنفوسنا ونعاوضوا السلبيات تاعنا، انا نظن باللي هذا الكوميتي هذا بغا يمشي بعيد. C'est facile, n'importe qui, FINA peut être membre de cette commission. Mais est-ce que nous avons la force de convaincre? C'est là le problème. Le savoir. C'est là le problème. Parce qu'on ne voudrait pas finalement, après tout ce qui a été fait, après tous les sacrifices qu'il y a eu, يعني نروح النتيجة اللي حتى واحد ما يرضي بها. احنا voudrait qu'il y ait des gens, يعني des gens qui forment ce comité de désignation de ce futur conseil de sages de la ville qui sera composé de 22 personnes. يكونوا الناس اللي نجموا ils ont des arguments pour convaincre هاد الناس les réticents, les sages qui ne sont peut-être pas parmi nous هنايا et qui formeront ce conseil de sages qui puisse faire du porte-à-porte s'il le faut, ou là convaincre des gens, ou là ils vont faire du porte-à-porte. Du porte-à-porte. خليه يمشي عند فلان يرحم والديك انت هو. Madame Raïs a dit quelque chose de très intéressant. Il ne faudrait pas qu'il y ait quelqu'un qui ne soit pas représentatif, qui puisse être parmi cette commission. يجيبوا لنا لجان يطلعوا سبورتيف هاندبول فوتبول ضد الدومين، مي يجي نحوس على اللجان وين راكم في القهاوي كيك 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 كيك. ها الساعة تاعكم، ها الساعة تاعكم، لا بتربي يشوف فيكم لكم لموا بعضكم بعض وخلونا بالفات. السلام عليكم. مسيو علان حمدان، رئيس جميلة، كركور عبد الكريم، طلحة جلول، زبير بوموس، عسو، عمر و هذوما جيب لي عبد الكريم مصطفى.
سي عبد ما يكونش في لا كوميسيون يروحوا عندها يكون في الكوميتي. من دروك على كل حال هاد لا كوميسيون elle peut voir au niveau de la salle pour proposer ou la désigner des gens qui ils veulent être dans ce comité. Tout en, bien sûr, on aimerait bien, qui m'a dit Abdeldaïm Hamid, on ne veut pas être une force de contestation, on veut être des énergies de proposition qui savent bien sûr cerner les problèmes de la vie du quotidien, et l'économique, et le social, et le sportif, et dans tous les domaines. Donc on n'est pas une force de détruire, on veut construire. Voilà, à tout.